تنميرت إريام عاد نكمل يدي كسليم تعجبك الموسيقى هيك بلا شك هكا اولاد مثني الله ما جيت تحويجين دقسه كان الموسيقى هذا تعاوني عاد نروح هذا المسلي كيفاش تاقني اللي تزورا ولا ديك الشيء هكا بلا شك تمزيك شد الاول هكا الله ماجي امشي يدو في ضمانيك كهريش الله ماجي بون فوالا كيني قسمي مزياق لا بروميير فوا سمي لي سعير اللي تسمى البريمير جو مو سوفيان با اكزاكتومون 12 ans 10 ans فوالا البريمير لا بروميير فوا يزالي لو ماجيسيان وين تيدا البريميرنا سي ابارتير دو سو مومون لا يفدير تشميل حملان لا ماجي ومن بعد قروي وتسيد شغل ميراس الى لا ماجي هي توتار ان جور كان ان شاء الله اتعوض ولا غنكيني الماجيسيان وشو دي ديبي لا بروميير فوا يزالي لا ماجي لو ماجيسيان عجبيه ça veut dire ça a commencé de ce moment-là. On بعديك petit à petit à l'âge de 14 ans à l'âge de 14 ans j'ai commencé à découvrir un truc la disparition de la pièce voilà à l'âge de 14 ans c'est des recherches خدمه غير ماني واكل مزيا شويه شويه داغن j'ai fait des rencontres des magiciens مقرا des magiciens الا يول même تدارتي وداغن تما يعاونيه ça veut dire que des recherches un peu partout ce qui concerne le domaine de la magie voilà نسيدا كاسكينا في نض عندنا نظن قارن لا ماجيكي شتيني تلمض وحدك ذين يعني شد الولهك اش تلقاو كي مني عارا ايوا كان تصاوضوا غير لا ماجيكي خاصك تستغري دارا كي تخمض لي ريشيرش تخمض تحفظ مقرضه كاينين ناقص من لي ماجيسيان سينا كاين تلمض وي فانا كا مسلي شي طوحه هذا سي ماجيسيان تلمض شويه انا اين تلمض دوك شي تلمذني ماني Voilà, les deux. Et ouais, dans un premier temps, la magie a été بشكل شمرت حفظت سيد شغل نايكسي اوتوديداكت اوتوديداكت ça veut dire الحاجه كراديس حملت دابور لا بروميير فوا حملت ومن بعد شويه شويه وفيغ دي ماني il faut que je sois magicien الا قد لا ماجيسيان ومن بعد avec le temps مقرا دي ماجيسيان عاونيين بيان سور نستوي على الخير نسن سيرتو لو سيلابر ماجيسيان دي نيغيسني ستيديك ربي يصلح الخير مازال 64 سي لو سيلابر ماتر عزيز عبد الرحيم سي لو غران ماجيسيان او نيفو دو الجيري ميم اون اوروب سليم فلاس فوالا سليم فلاس مليح باسكو 6 سويشون وضغ النيفو هيا il a un autre magicien que j'ai rencontré durant le parcours اسمه شطوط اليزيد يعاوني اذا غنتصاطاس صافي درست شويه غير الخير نسن باش يوضع دار نيفوي غندير ليه ثركيه هكا ضاغي وكان تفاصيل انه حد نولي شويه كوين نخدموا ودنوغان
ثانميرث كعيد ولا ضاع كرا وقت الجود كارتيد ولا سليم Voilà, c'est puisque voyez, c'est un DVD que je prépare, Inch'Allah, des fois prochainement. Ça veut dire, oui, c'est mon projet. ماشي جمعت كلش مي خدمت juste quelques extraits دايرين puisque le DVD مازال فوكالا مازال ان شاء الله واحد 3 4 mois ان شاء الله غادي فار sur المارشي غادي فار هذه فاك. خدمه الحاجه غير حاجه مودرن فوالا هذا شو الظليم ثورة كايث ولا دايرين سيك باسكو la majorité des gens علمنا باللي ça existe deux magies voilà. Il y a la magie de scène, c'est la magie rapprochée, voilà. Il y a la magie, voilà, la magie de scène et la magie close-up, voilà. Ça veut dire, c'est le close-up, c'est la magie rapprochée. خدمة les deux, ça veut dire c'est les spectacles de scène. DVD Inch'Allah dans 3-4 mois maximum à défaire. هكذا ثنا سجارة طرفقتنا الجوهر فوالا لا ماجي دو سنة نسولي لكني ذاكي ثاقي ثلاثة مخالفة في الجود الكارتونية سليم. مخالف بويسكي واش الحاجة وين سي دي جو دو تابل فوالا. هكا دونك الجود طابل ني كذا كتولي هنا لاني يثفيرن باغ اكزومبل سي سا لا ماجي دو سين ماشي كيف بويسك لا ماجي دو سين يمانيس لا ماجي تاع الناس لو كلوز اب لا ماجي رابروشي يمانيس فوالا. ايوا ساكي شانس وجد البلاطو لا شانس وجد عسايا غنخدم ان تور دو تابل فوالا دو كلوز اب كان نولي ان تور دو تابل فوالا avec des cartes. Bien sûr, le magicien, il faut toujours. C'est compte de cartes, non? Oui, bien sûr, c'est compte de cartes, Rami, voilà. Rami. Rami, c'est là, mais Donc, je vais essayer de faire un tour de magie qui est. Les cartes. Maintenant, ça. Voilà, les arbres. Les cartes sont différentes, d'accord? ولاش زياده ولي سامو شي فرا ميلونجي لي كارت سعيد ميلونجي لي كارت حاجه مثلا ميلونجي لي كارت وي تبيني تقصيري تا الميلونج تري بيان هو ليبوك فوالا ثورة هاي تخدم هكا غتختار اون كارت تيني كيعجبني رجعت تتفرر ولي كان لي كارتات ولا لا كاميرا دي كارتيه فوالا جوست كان لا كارتيه بيان سور في كاس نتزن لا كاميرا تاع لا كاميرا كوزار غالا بور اتر سور هيت كان ستيلو داي سيني لا كارتينك ماشي الحاجه ولينا الحاجه فاتزر سي بون تظلمتك مثلا كيد لاكارت اشوفهم فلاس وتزري غالا لاكارت سينيه غتكراك تلمس هكا زعما مليح اسكو زعما غازا لا بوزيسيون لاكارتيني كي كاين سي امبوسيبل لا بوزيسيون سوزري غالا نيدات زعما مليح مموح اساسا لو جو دا هكا اللي بيان فيزيبل تاهي زرد زر مليح اي فوالا زر مليح يا ريا زر مليح ثورة لا كارتينيك il s'agit bel et bien شنو سيد لا كاميرا توالي